Subhanallahi velhamdülillahi ve la ilahe illallah ve allahu ekber ve la havle ve la kuvvete illa billahil aliyyil azim. Allahümme salli ala seyyidina Muhammedin ve ala ali seyyidina Muhammedin ve ashabi seyyidina Muhammedin. Barik ve sellim aleyhim. Allahümme rabbi işra li sadri ve yassir li amri ve ahlul ugdatan min lisani yapkav kavli. Rabbi zidni ilme, rabbi zidni ilme, ilme ve hilme. İlme ve amel ilme ve fahim ve velik nabi sallin. Bir rahmetiki ya arma rahmin amin. Summa amin. Tadu gubratu gubratu çoğu seyyidmi cemazin talibani ilim. تہ بچھس تو استاد مکرم گلاونی بھی گنائی یو پی ایس آگم زون راجور کلسٹر راجپورہ پٹھ پرسید مخدم تاسو گبرو ولی کڈیو پنن کشر کتاب صفحہ نمبر چھ گبرو 52 چونکہ سبق کامل مگر اس تمام اسباق پیری تمی آز شیسی امچ مشق کرن بی کین سوال ہن جواب لفظ تہ معنی کرو اس گڑ زو اور گاؤ جہاں اور اتھ معنی گبرو یل صحت ٹھیک آسہ سوری دنیا چھ رت باس تشخیص تشخیص معنی گو کن بیماری متعلق وچھن زی کس بیماری چھ یا کھر سر کھر کر مولود مولود گو گبرو ملدار اس مول آس علامت گو علامت جمع نشان لیبارٹری گو گرو تجربہ کرنے جائے اچھی تجربہ گاہ تھی بنا ام پت گبرو سوال نہیں جواب سوال چھ گبرو کامبلی ہند کس قسم چھ سارنی قسمن ہند ناو لکھو جواب چھ کامبلی ہند چھ پانچ قسم نمبر اکھ ہیپٹائٹس اے نمبر ز ہیپٹائٹس بی نمبر تر ہیپٹائٹس سی نمبر ژور ہیپٹائٹس ڈی نمبر پانچ ہیپٹائٹس ای سوال نمبر ز کامبل بیماری ہنز علامت کم چھ جواب کامبل بیماری ہنز علامت چھ اچھن لدریر پھیران کھینس مول نسن درکہ ینی تف کھسن تو لکٹس پیشابس لدر رنگ گھن بیتری ام کامبلی بیماری ہن بنیادی علامت ام پت گو گبرو سوال نمبر ترے سوال نمبر ترے چھو کامبل کتھ کن چھ پھولان ات چھ جواب گبرو کامبل چھ اکھ بیماری یس ناصاف آب چن سیت پھولان چھ سوال نمبر ژور کامبل نش بچن خطر کیا پزے کرن جواب کامبل نش بچن خطر پزے اسی احتیاط کرن اسی پزے گھر صاف تھاون اوند پوک صاف تھاون ہمیشہ گرک نویت تریش چین تو ورزش کریں یم چھ اس گبرو کی ابتدائی سوالات یم میں تہ یہ جواب میں تہ برن کن تھ اک الفاظ معنی بی یمن ثور سوال ہن جوابات ٹھیک چھ گبرو یم چھ گبرو پنی کاپی پیٹ لیکھن تہ سیتی چھ یاد دے کرن ایم برو یم سوالات تہ لیکھ مت چھ میں چھ تہ اسن تم تہ یاد کرمت ٹھیک چھا گبرو بیو اللہ تعالیٰ سوال السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ فی امان اللہ